ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2025-يىل 4-ئاينىڭ 4-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، يەنىلا ھازىر ئىككىنچى كۈنى سۆزلەنگەن تاموژنا بېجى سىياسىتى، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئېلان قىلغان تاموژنا بېجى سىياسىتىنىڭ دۇنياۋى تەسىرى. دۇنياۋى تەسىرىنى قويۇپ تۇرايلى. ئاساسلىقى جۇڭگوغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ تۈنۈگۈن سۆزلەپ بولدۇق. مىللىي دارامەتنىڭ يېرىمى دېگۈدەك تۈگەيدۇ. ياكى مىللىي دارامەتنىڭ يېرىمىنى دېگۈدەك قولغا كەلتۈرەلمەيدۇ. ئەمدى بۈگۈن رېنمىنباۋ، مەسىلەن، خىتاينىڭ ئۆزىنىڭ تور بېتى بولسا كېرەك، بۇ تور بېتى شۇنداق دېدى، ھازىر جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىكىدىكى جۇڭگو ھۆكۈمىتى ۋە جۇڭگو ئىقتىسادىنىڭ ئەھۋالى، ھازىرقى ئەھۋالىدىن خەۋەر ئاڭلىماقچى بولساڭ، دېدى، كارتېنېرلار، يەنى مال-قاچىلار ساندۇقلىرى پورتلارغا، پورتلار سۇپىسىغا توشۇپ كەتتى. دۆۋىلىنىپ، تاغ بولۇپ، تاغ ھاسىل قىلدى. يەنى بۇ دېگەنلىك، تاشقى سودا سۇغا چىلاشتى دېگەن گەپ، ۋەتەنداش. بىز باشتىن-ئاخىر سىلەرگە سۆزلەپ كەلدۇق. جۇڭگونىڭ تاشقى سودىسى ۋە جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى ئۆي ئىمارەت تىجارىتى مەسىلىسى. مۇشۇلارنىڭ ھەممىسى جۇڭگونى جۇڭگو قىلىۋاتقان ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ پائالىيىتىنى مالىيە بىلەن تەمىنلەۋاتقان ئاساسلىق سودا شەكىللىرى دېگەن ئىدۇق، ۋەتەندىشىم. ئاساسلىق سودا شەكىللىرى دېگەن ئىدۇق. ھازىر بۇنىڭ ئىچىدە جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا ئۆي ئىمارەت تىجارىتىنىڭ ئاللىقاچان گۇمران بولغانلىقىدىن خەۋىرىڭىز بار، ۋەتەنداش. ئەنە ئىككىنچى بولۇپ، بۇنىڭغا ئەگىشىپلا، مەسىلەن، تاشقى سودا. تېخى ئىككى كۈن بولدى. ئەمدى ئۇزۇندىن بېرى كېلىۋاتىدىغۇ، 2-ئاينىڭ 2-كۈنى باشلىدىغۇ، 10%لىك تاموژنا بېجى قويۇشنى. شۇلار بىلەن ھېسابلىغاندا ھازىر ھېسابتا كارتېنېرلار دۆۋىلىنىپ كەتكەن بولسا، جۇڭگونىڭ تاشقى سودىسىمۇ سۇغا چىلاشتى بولىدۇ، ۋەتەنداش. بۇنىڭ بىلەن ھۆكۈمەتنىڭ پائالىيىتى جۇڭگودا مالىيە نەدىن كېلىدۇ؟ ھەم بۇ سوئالنى قويالمايمىز. جۇڭگودەك بىر مۇستەبىت دۆلەت ئۈچۈن ئۇنىڭ بىرىنچى تەبىئىتى بۇلاڭچىلىق. بۇلاڭچىلىق بىلەن ئۇ مالىيەنى ھەل قىلالىشى مۇمكىن. لېكىن ئەسلى تەرتىپ بويىچە ئېيتقاندا ياكى سودا تىجارەت تەرتىپ بويىچە ئېيتقاندا، ئۇنىڭ مالىيە مەنبىيى نەدە دېگەن سوئالنى قويىمىز. ھازىر جۇڭگو ھۆكۈمىتى مانا مۇشۇ پەيتكە يېتىپ كەلدى. ئارىلىقتا سىلەرگە سۆزلەپ كەلدۇق. مەسىلەن، نېمە دېدۇق؟ دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ قېنى؟ دۆلەت مۇداپىئە مىنىستىرى ۋېي خېپىڭ قېنى؟ ئەمدىلىكتە ھازىر سىلەرگە نېمە دەۋاتىمىز؟ گېنېرال رەئىس شى جىنپىڭنىڭ ئەڭ يېقىن ئادىمى مياۋ خۇا قېنى؟ ھازىر گېنېرال رەئىس شى جىنپىڭنىڭ ئەڭ يېقىن گېنېرالى خې ۋېيدۇڭ قېنى؟ خىتاينىڭ ئىسىملىرى تالايغا ھەممىنى تۇتۇۋالماق تەس كېلىدۇ، ۋەتەنداش، سىز بىلەن بىزگە. مۇشۇلار قېنى؟ يىغىپ ئېيتقاندا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئارمىيە ياكى يۇقىرى دەرىجىلىك ھەربىي ئەمەلدارلىرى قېنى؟ پارتىيەنىڭ ئىچىدە ھازىر كۆرۈنۈش بىلەن بىر ئۆزگىرىش بولۇۋاتقىنى يوق. مەسىلەن، رەئىس شى جىنپىڭ دەرھال ئورۇن بوشىتىپ، ۋاڭ خۇنىڭغا بەرگىنىمۇ يوق. بىراق ئارمىيە ئىچىدىكى ھەرىكەت ئىنتايىن شىددەتلىك، ۋەتەنداش. ئۆتكەن دېدۇق، 100 نەپەر دېدۇق، كېيىن دېدۇق، مياۋ خۇا 1300 نەپەر گېنېرالنى پاش قىلدى دېدۇق. ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۇ گېنېراللارغا ياكى خىيانەتچى دېيىلگەنلەرگە ۋە ياكى ئالا كۆڭۈل گېنېراللار دەپ قارالغان گېنېراللارغا تۇتقان پوزىتسىيىسى مەخپىي ئۆلتۈرۈش، مەخپىي بىر تەرەپ قىلىۋېتىش. ماۋزۇدۇڭ دەۋرىگە ئوخشىمايدىغان بىر تەرىپى، ماۋزۇدۇڭمۇ شۇنداق قىلغان ئىدى، جو ئىنلەي دېگەنمۇ شۇنداق قىلغان ئىدى، لېكىن مۇتلەق كۆپ ئورۇندا ئەمەس. ئۇ ياكى بېشىغا بىر قالپاقنى كىيگۈزەتتى، بېيداخاڭغا بېرىپ بوز يەر ئېچىڭ دەيتتى، ياكى پالانى يەردىكى نۇڭچاڭ يېزا ئىگىلىك مەيدانىغا بېرىپ ئىدىيە ئۆزگەرتىڭ دەيتتى. ھازىر شى جىنپىڭ بەلكى يەنە شۇ ماۋزېدۇڭنىڭ بىر ئەۋلادى، بىراق بۇنىڭ قوللىنىۋاتقان ئۇسۇلى باستۇرۇش، مەخپىي باستۇرۇش. مەسىلەن، چىن گاڭ غايىب بولدى، يوق. تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ يوق. ھازىر شۇ قاتاردا لى شاڭفۇمۇ يوق. دۆلەت مۇداپىئە مىنىستىرى بولغان لى شاڭفۇمۇ يوق. ئەمدى بىز خۇلاسىلاپ بىر ئېغىز گەپنى ئېيتايلى، بىر ھاكىمىيەت قانداق ۋاقىتقا، قانداق زامانغا توغرا كەلگەندە، ئۇنىڭ ئەسكىرىي قىسىملىرى ئىچىدە قالايمىقانچىلىق يۈز بېرىدۇ ۋە ئەسكىرىي قىسىملار ئىچىدە قالايمىقانچىلىق مەمۇرىي ھاكىمىيەتكە قانداق تەسىر كۆرسىتىدۇ دېگەن سوئالنى بىز قويساق، بۈگۈن ئەمدى نېمە دەيمىز؟ جۇڭنەنخەي پاتە-پاراق. جۇڭنەنخەي پاراكەندە. جۇڭنەنخەي ھازىر كىرىزىس ئىچىدە. رەئىس شى جىنپىڭنىڭ ئورنى لىغىرلاپ قالدى. خۇددى ھېلىقى ماش ئۇيۇتمىسى دەيمىزمۇ ئۇيغۇرلار؟ لەڭفۇڭدەك لىغىرلاپ قالدى، ۋەتەنداش. ئەمدى ۋاقىت قاچان بىلگىلى بولمايدۇ. يەنە شۇنداق تۇردۇم. ئاخشام مەن نېمە، يەنە بىر تور بەتنى تۇيۇقسىز كۆرۈپ قالدىم، ساقلاپ قالالمىدىم. 5-ئاينىڭ 9-كۈنى يەنە موسكۋاغا بېرىپ زىيارەتكە بولىدۇ دېگەن گەپ چىقىپ قالدى. ئەگەر شۇنداق بولسا، بىز نېمە دېدۇق؟ 8-ئاينىڭ 8-كۈنى تۆتىنچى ئومۇمىي يىغىن ئىستېپا بېرىدۇ. 5-ئاينىڭ 6-كۈنى تۆتىنچى ئومۇمىي يىغىن ئىستېپا بېرىدۇ. تۈنۈگۈن يەنە نېمە دېدۇق؟ 7-ئايدا ئىستېپا بېرىدۇ. مەسىلەن، 7-ئاي، 8-ئاي جۇڭگو كومپارتىيەسى ئۈچۈن ئېيتقاندا، بىدەيخې يىغىنى، يىلدا بىر قېتىم ئېچىلىدىغان يىغىن. بىدەيخې يىغىنى دېگەن يىغىندا ئىستېپا بېرەمدۇ؟ ياكى بىدەيخې يىغىنى دېگەن يىغىندا تۆتىنچى ئومۇمىي يىغىن ئېچىلامدۇ؟ مۇشۇ ئېچىلغان، مۇشۇ يىغىن ئېچىلغاندا ئىستېپا بېرەم. ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەمەلدارلىرى، مەمۇرىي ئەمەلدارلىرى مانا مۇشۇ يەرگە يېتىپ كەلدى. تۈنۈگۈنلەردە ئىككى ئەمەلدارنى بىر-بىرىگە ئالماشتۇردى دېدۇققۇ. بىرى بىرلىك سەپ ئەمەلدارى، يەنە بىرسى تەشكىلات بۆلۈمى ئەمەلدارى. بۇ ئىككى ئورۇن جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەشكىلىي شەكىللىرىدىن ئېيتقاندا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ جېنى. دېمەك، جۇڭگو كومپارتىيەسىنىڭ جېنى بىرلىك سەپ ساھەسىدە ئىش چىقتى. يەنى تەشكىلات ئىشلىرىدا ئىش چىقتى دېگەن گەپ. ھازىر تەشكىلات ھوقۇقىنى، تەشكىلىي ھوقۇقنى رەئىس شى جىنپىڭنىڭ قولىدىن باشقا بىرسى ئېلىۋالدى. ھازىر بىز بۇنى پېشقەدەملەر دەپ شۇنداق دېدى، جاڭ يۈشا دەپ شۇنداق دېدى. كىمنىڭ بولۇشىدىن قەتئىينەزەر، ھازىر تەشكىلىي بۆلۈم ياكى تەشكىلىي سىياسەتتىكى بۇ ئۆزگىرىش مەيلى شى جىنپىڭنىڭ قولىدا بولسۇن دەيلى، شۇنداقمۇ دەپ تۇرايلى. بۇ ئۆزگىرىش، دېمەك، جۇڭگو كومپارتىيەسىنىڭ كادىرلار قوشۇنىدا ئۆزگىرىش بولىدۇ دېگەنلىكتۇر، ۋەتەنداش. ھازىر بىز تۈنۈگۈن سۆزلىدۇق. 34 پىرسەنتلىك تاموژنا بېجى، 20 پىرسەنتلىك تاموژنا بېجى، 54 پىرسەنتلىك تاموژنا بېجى. بۈگۈن ئەمدى 70 پىرسەنتلىك تاموژنا بېجى مۇشۇ سەۋىيەگە يېتىپ كېلىدۇ دەيدۇ. ۋاي، دوستۇم، ئەگەر ئىقتىسادتا، مەسىلەن، سانايدىغان دوللاردا ئىش مۇشۇ يەر دەرىجىدە يۈز بېرىدىغان بولسا، جۇڭگو كومپارتىيەسى قانداق ئۇسۇل چارە بىلەن بۇنىڭغا تاقابىل تۇرالايدۇ؟ مۇمكىنمۇ، ۋەتەندىشىم؟ ئويلاپ بېقىڭ، مەسىلەن، ئۆزۈڭنىڭ ئىقتىسادىي ۋەزىيىتى شۇنداق زەئىپلىشىپ تۇرغان بىر ۋاقىتتا، ساڭا 70 پىرسەنتلىك تاموژنا بېجى يېتىپ كەلسە، سېنىڭ بۇنىڭغا تاقابىل تۇرالايدىغان بىر يولۇڭ بولامدۇ، جۇڭنەنخەي؟ مەن ئىشەنمەيمەن، ۋەتەندىشىم. شۇڭا ھازىر بۈگۈن سۇ شياۋخۇا نېمە دېدى؟ بىر ئاي ئىچىدە دېدى. بۈگۈن سۇ شياۋخۇانى شۇنى تەييارلىماي كەپتىمەن، تور بەتتە ساقلىغلىق، بىر ئاي ئىچىدە دېدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرى ئۇيان-بۇيان بولىدۇ دېدى. مەيلى مۇبالىغە دەيلى ۋە ياكى ئالدىن قىلىنغان پەرەز دەيلى، كېتىۋەرسۇن. لېكىن گەپ شۇنداق چىقىۋاتىدۇ، بىلىۋېلىڭكى، ۋەتەندىشىم، جۇڭنەنخەي پاتپاراق ئىچىدە دېدۇققۇ شۇنداق. مۇشۇنداق كىرىزىس ۋەزىيىتىدە بۇ گەپلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشى تەبىئىيدۇر. چۈنكى ئەمەلىيەت، رېئاللىق شۇ. رېئاللىق، ئەمەلىيەت شۇكەن، ئادەملەر شۇنى سۆزلەيدۇ، ۋەتەنداش. تۈنۈگۈنلەردىن جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئاغزىدىكى شوئار، ئىنسانىيەت ئورتاق گەۋدىسى قېنى؟ تۈنۈگۈنلەردىن جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى سىياسىي بيۇرودىكى شوئار، رەئىس شى جىنپىڭ يادرولۇقىدىكى بۇ شوئار قېنى؟ تۈنۈگۈنلەردىن بىر يول، بىر بەلباغ سىياسىتى ۋە بۇلاڭچىلىق سىياسىتى ئىقتىسادىي تاجاۋۇزچىلىق سىياسىتى بۈگۈن مۇشۇ ئارىلىق قېنى؟ جۇڭگو كومپارتىيەسى تېخى ئاغدۇرۇلماي تۇرۇپ، ئۇنىڭ ئاساسلىق سىياسەتلىرى ئاللىقاچان گۇمران بولدى، ۋەتەنداش. ھازىرقى تەھدىت ۋە تەرەددۇت جۇڭگو كومپارتىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلامدۇ؟ مۇمكىنما؟ تۈنۈگۈن دېدىغۇ، تۈنۈگۈن دېدۇققۇ. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى خاگېس ياپونىيە بىلەن بىرلىشىپ جۇڭگونى 3 سائەت ئىچىدە تارمار قىلالايمىز. 3 سائەت. مەيلى تەقدىر قانداق ئورۇنلاشتۇرسا ئورۇنلاشتۇرسۇن. مەيلى بۈگۈن نۆۋەتتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ قانداق تەشكىللىسۇن، ئورۇنلاشتۇرسۇن بۇ سىياسەتنى. ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھالى ئەھۋالى مانا مۇشۇ يەرگە يېتىپ كەلدى. بۈگۈن پەندۇڭما، پەنتۇڭما دەيدىغان بىر تور بېتى. ھازىر مانا قىسقا خەۋەرلەر ئىچىدە بار. شۇنداق سوئال قويدى. كومپارتىيە ئەمدى تۈگىدى، تۈگىدىگە چىقىرىپ بولدى. كومپارتىيە ئەمدى ھالاك بولدى، ھالاك بولدىغا چىقىرىپ بولدى. گەپ، كومپارتىيە ھالاك بولغاندىن كېيىن، يەنى جۇڭگو كومپارتىيەسىدىن كېيىنكى يېڭى دەۋرنىڭ قۇرۇلۇشى. يەنى جۇڭگو كومپارتىيەسى ئاغدۇرۇلغاندىن كېيىن جۇڭگونى قانداق قۇرۇپ چىقىش؟ كۆردىڭىزمۇ؟ ھازىر خىتاينىڭ زىيالىيلىرى مۇشۇ ماۋزۇنى قويۇپ چىقتى. لېكىن چەت ئەلدە بولسۇن، خىتاينىڭ ۋەتىنىنىڭ ئىچكى قىسمىدا بولسۇن، بۇنىڭغا تەرەددۇت قىلىپ، كېيىنكى جۇڭگو كومپارتىيەسىدىن كېيىنكى جەمئىيەتنى ۋە جۇڭگونى قانداق قۇرۇپ چىقىش مەسىلىسىدە بۇلاردا ھېچقانداق تەييارلىق يوق، ۋەتەنداش. ئېغىزدىكى گەپ. كىم قۇرۇپ چىقىدۇ؟ زامان قۇرۇپ چىقىدۇ كېيىنكى جۇڭگونى. قۇرۇلۇش ئىككى خىل بولىدۇ. بىرى چەك-چېكىدىن بۆسۈلۈش، چەك-چېكىدىن پارچىلاپ تاشلاش. ئىككىنچىسى جۇڭگونى، يەنى سەددىچىننىڭ سېپىلىنىڭ ئىچىدە قۇرۇپ چىقىش. مۇشۇنداق مەسىلىلەر ئەمدى زاماننىڭ ئالدىغا كېلىدۇ. زامان بۇ ئىشنى قىلىدۇ. دەۋر مۇشۇ ئىشنى قىلىدۇ. بۇ 21-ئەسىر. 21-ئەسىرنىڭ تەلىپى شۇ. بىر ئىمپېرىيە تۈگىدى 1991-يىلى 20-ئەسىردە. بۈگۈن ئەمدى بىر ئىمپېرىيە، بىر كوممۇنىزم ئىمپېرىيەسى، ئاسىيادىكى خىتاي ئىمپېرىيەسى. كوممۇنىزم، كوممۇنىزم دەيدۇ، نېمە بىلىدۇ؟ كوممۇنىزمنى بىلمەيدۇ. مۇمكىن ئەمەس. دوگما ھالدا ئۆگىنىۋالغان گەپ. بۇنىڭ كونكرېتلاشتۇرۇپ ئىشلىتەلەيدىغان، كونكرېتلاشتۇرغان نېمە ئىكەنلىكىنى خىتايدا بىلىدىغان ئادەم يوق. پەقەتلا دوگما. ۋەتەنداش، دوگما ھالدا چۈشىنىدۇ. مەيلى سوتسىيالىزم، مەيلى نېمىسى دوگما. خىتاي ئۈچۈن بۇ دوگما. خىتايدا ئۇنداق كاللا يوق. ماركسىزم دېگەندىمۇ غەربنىڭ پەلسەپىسى ئاۋۋال. غەرب پەلسەپىسى سىستېمىسى ھەتتا گېگېلدىن، دىيالېكتىكا، دىيالېكتىكا قارىمۇ-قارشىلىق دېگەن مۇشۇ ئۇقۇملار گېگېلدىن كەلگەن پەلسەپە ئۇ، ۋەتەنداش ئۇ. چۈشەندىڭىزمۇ؟ پەلسەپە. خىتاي بۇنى بىلگۈچىلىكى يوق. ئەمدى زامان مانا مۇشۇ يەرگە كەلدى. كەچۈرۈڭلار. ئەمدى جۇڭگو كومپارتىيەسىنى قانداق قۇرۇپ چىقىش مەسىلىسى. ھە، ۋەتەنداش. ئەمدى لېكسىيىمىزنى ئالايلى. ئەۋۋەل سىز قىسقا خەۋەرلەر دەپ بىر ئاڭلىۋېتىڭ، ھە. قىسقا خەۋەرلەر. جۇڭگو ئازادلىق ئارمىيەسى ھەربىي مانېۋىر ئېلىپ بېرىۋاتىدۇ. شى جىنپىڭغا بېسىم پەيدا قىلىۋاتىدۇ. مەسىلەن، ئەسكىرىي قىسىملار ئىچىدە ھېلىقى ئالا جوقىلىرىمۇ بولىدۇ-دە، ۋەتەنداش. بۇ ئالا جوقىلار نېمە دەپ شوئار توۋلايدۇ دېسىڭىز، تەيۋەننى ئازاد قىلىمىز، قوراللىق ئازاد قىلىمىز. مۇشۇنداق ۋارقىرايدىغان ئالا جوقىلارمۇ پەيدا بولدى. كومپارتىيە ئارمىيەسىنىڭ ئىچىدە شۇ كىشىلەر رەئىس شى جىنپىڭ بېسىم قىلىۋاتىدۇ. CNN مۇنداق دېدى، ئامېرىكا ئىسىملىق تېلېۋىزىيەسى. ئامېرىكىنىڭ تەيۋەننى قوغداش ئىرادىسىنى جۇڭگو ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈش ئارقىلىق سىناپ باقماقچى بولۇۋاتىدۇ. دۇڭسۈن مالىيە خەۋەرلىرى، 4-ئاينىڭ 4-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەرنى ئاڭلاڭ. شى جىنپىڭ دەرمانسىزلاشتى. لىڭشىپ قالدى. جاڭ يۈشيا بىلەن شى جىنپىڭ ئوتتۇرىسىدىكى كۈرەش ئۈستەل ئۈستىگە چىقتى، ئاشكارا ئوتتۇرىغا چىقتى. 1 سائەت ئىلگىرى. يوتو. جۇڭگوغا نەزەر. خوڭكوڭ قانالى. نېمە دەيدۇ؟ شى جىنپىڭ ھالسىزلاندى. جاڭ يۈشيا بىلەن شى جىنپىڭ ئوتتۇرىسىدىكى زىددىيەت ئۈستەل ئۈستىگە چىقتى، ئاشكارىلاندى. 1 سائەت ئىلگىرى، 4-ئاينىڭ 4-كۈنى يۇتۇپ، نېمە؟ جۇڭگوغا نەزەر. خوڭكوڭ قانالى. پىرېزىدېنت ترامپنىڭ ئوخشاش دەرىجىلىك تاموژنا بېجىغا جۇڭگونىڭ قايتۇرۇپ بەرگۈدەك كۈچى يوق. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى. 4-ئاينىڭ 4-كۈنى يۇتۇپ. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ يېڭى تاموژنا بېجى سىياسىتى جۇڭگو كومپارتىيەسىنى ئاغدۇرۇپ تاشلايدۇ. شى جىنپىڭ تۆتىنچى ئومۇمىي يىغىندا چېكىنەمدۇ؟ راستتىنلا، تەيۋەنگە ۋاقىت ئاز قالدىمۇ؟ ۋاڭ جۈنتاۋ، لى ۋېي قاتارلىق ئوبزورچىلار. ئەينەك تېلېۋىزىيەسى، 4-ئاينىڭ 4-كۈنى يۇتۇپ. جۇڭگو كومپارتىيەسىدىن كېيىنكى بىر دەۋر يېتىپ كېلىۋاتىدۇ، باشتا ئېيتتۇق. بۇ دەۋردە جۇڭگو قانداق قۇرۇلىدۇ؟ بۇ ئىنتايىن زور چوڭ ئىشتۇر. توڭ ۋېندۇڭ. توڭ ۋېندۇڭ، 4-ئاينىڭ 4-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ئاخىرقى چەككە يەتتى. سىياسەت يولى ئۆزگەردى. شى جىنپىڭ سىياسىي ھاياتىنىڭ ئاخىرقى كۈنلىرى يېتىپ كەلدى. كادىرلار تەرتىپكە سېلىنىشقا باشلىدى. ئەمدى دەريا كەينىگە قاراپ ئاقمايدۇ. گۇەنشەن سۆھبەتلىرى. 4-ئاينىڭ 4-كۈنى، 5 سائەت ئىلگىرى يۇتۇپ. جۇڭگونىڭ تاشقى سودىسى سۇغا چىلاشتى، ھازىر دېدۇق سىلەرگە. پورتلارغا، پورتلاردىكى سۇپىلارغا كونتېينېرلار، يەنى مال قاچىلايدىغان ساندۇقلار دۆۋىلىنىپ، تاغ ھاسىل قىلدى. رېنمىنباۋ. ئىش مۇشۇنداقمىكەن، ۋەتەنداش؟ مانا مۇشۇنداق يېتىپ كەلدى دەيدۇ ئەمدى بۇ ئىشنى. ئىش مۇشۇنداق يېتىپ كەلدى. ئەمدى بۈگۈنكى ماۋزۇ نېمە ئىدى دېمەن سەندە؟ تۆتىنچى ئومۇمىي يىغىندا تەختتىن چۈشىدۇ. ما يەنە بىر ئابزاس ئىكەن بۇ، قىسقا خەۋەر. شى كۆپچىككە جۇڭگو كومپارتىيەسىنى سۆرەپ، بىرلىكتە ھالاك بولىدۇ. رۇڭيەننىڭ دۇنياغا نەزەرى، 4-ئاينىڭ 4-كۈنى يۇتۇپ. ئەنلىكتىكى ئەسلى ماۋزۇ، سىلەرگە تاپشۇرىدىغان لېكسىيە ماۋزۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ پۈتۈن دۇنياغا يەر شارلىشىش دەۋرىنىڭ ئاخىرلاشقانلىقىنى ئېلان قىلدى. مانا بۇ گەپ. بۈگۈن ھېسابتا 24-ئاينىڭ 20-كۈنى يېتىپ كېلىدىغان بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئاقسارايغا كىرگىنىگە 3 ئاي بولىدۇ. ھازىر 3 ئاي توشمىدى، تېخى بۈگۈن 4 بولسا، يەنە خېلى ۋاقىت بار دېگەن گەپ. ياكى 2 ئايدىن 4 كۈن ئاشتى دېگەن گەپ. مۇشۇ ۋاقىت ئىچىدە ھازىر شۇنچىۋالا ئىشنى ئىشلەپ كېلىپ، ئاخىرى بۈگۈن مۇشۇ ماۋزۇدا كۆرسىتىلگەندەك، يەر شارلىشىش ئاخىرلاشتى، دەپ پۈتۈن دۇنياغا ئېلان قىلدى. يەر شارلىشىش ئاخىرلاشتى. مەن سىلەرگە ئېيتقان ئىدىم، بۇنىڭ پېشۋاسى لوندوندا بىر يىگىت ئاشۇنداق ئوتتۇرىغا يەر شارلىشىش سوئالىنى ئوتتۇرىغا قويغان ئىدى ۋە ئۆزىنىڭ ئۆزىگە ئۆزى جاۋاب بەرگەن ئىدى. ۋە بۇ يولدا تامام 50 يىلدەك قەدەم تاشلاپ ماڭغان ئىدى. يەر شارلىشىشنىڭ مەقسىتى ئۆزئارا ئالماشتۇرۇش، بار-يوقنى ئالماشتۇرۇش، ئۆزئارا مەنپەئەت يەتكۈزۈش، يەنى شۇنداقلا تىنچلىقتا بىللە تۇرۇش. بۇ گەرچە ئاسىيادا ئوتتۇرىغا چىققان بولسىمۇ، مۇشۇ يەردە ئىشلىتەيلى، تىنچلىقتا بىللە تۇرۇش، بۇ بانكوك يىغىنىدا 54-يىلىمۇ، 55-يىلى ئوتتۇرىغا قويۇلغان سىياسەت ئىدى. بىز بۇنى ھازىر غەربكە توغرىلاپ ئىشلىتەيلى. شۇنداق، تىنچلىقتا بىللە تۇرۇش، ئۆزئارا مەنپەئەت يەتكۈزۈش. بۇنىڭدا پەقەت بىرلا خالىي بولىدىغان ئىش، ئۇرۇشتىن خالىي بولۇش. ئۆزئارا ئۇرۇش قىلىشتىن خالىي بولۇش، يەر شارىلىشىشنىڭ سىياسىي رامكىسى مانا مۇشۇنداق. ئەمدى ئىقتىسادىي رامكىسى ئۇ بىر سىستېما. سەن ئەكېلىسەن، مەن ئەكېلىمەن، تاموژنا بېجى ما دەرىجىدە، تاموژنا بېجى ئا دەرىجىدە. ساڭا كۆڭۈل بۆلۈش مۇنداق بولىدۇ، ماڭا كۆڭۈل بۆلۈش مۇنداق بولىدۇ. بۇ ئىقتىساد ساھەسىدىكى بىر سىستېما. شۇڭا ھازىرغىچە، بۈگۈنگىچە ئامېرىكا قوشما شتاتلىرى يەر شارىلىشىش سىياسىتىنىڭ ياكى مۇشۇنداق بىر ئىقتىسادىي ۋە سودا سىستېمىسىنىڭ مەركىزىدە تۇرۇپ كەلدى. لېكىن تۈنۈگۈن پىرېزىدېنت دونالد ترامپ ئېيتقاندەك، 50 يىل ئامېرىكىنىڭ ئىخلاسمەن گراژدانلىرى، سەمىمىي، سادىق گراژدانلىرى بۇ 50 يىلدىن بېرى ئېكسپلۇئاتاتسىيە قىلىشنىڭ ئوبيېكتىغا ئايلاندى. ئەمدى بۇ كۈن ئاخىرلىشىشى كېرەك. شۇنداقمۇ؟ شۇنداق دېدىغۇ. ئەمدى ھازىر پىرېزىدېنت دونالد ترامپنىڭ مەقسىتى پۈتۈن سانائەت شەكىللى، سانائەت تۈرلىرىنى، مەسىلەن، چەت ئەلگە مەبلەغ سېلىش شەكلىدە چىقىپ كەتكەن سانائەت تۈرلىرىنىڭ ھەممىسىنى ئامېرىكىغا قايتۇرۇپ كېلىش. ئامېرىكىغا كېرەك بولغان يېنىك سانائەت ماتېرىياللىرى ۋە ياكى ئېغىر سانائەت ماتېرىياللىرىنى ئامېرىكىدا ئىشلەش. بۇنىڭ ئۈچۈن ئىش ئورنى، ئىش پۇرسىتى، خىزمەت ئورنى، خىزمەت پۇرسىتىنى ئامېرىكىغا قايتۇرۇپ كېلىش. نوقۇل ھالدا ئامېرىكا سودىگەرلىرى، ئامېرىكا تىجارەتچىلىرىگە قارىتىلغان ئىش دېسىڭىز، يەنى بۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ چەت ئەلگە مەبلەغ سېلىش دېگەن مۇشۇ سىياسىتىگە باراۋەر ئىدى. ھازىر ئەمدى بۇ رامكىلار نەگە باردى، ۋەتەنداش؟ بىز سىلەرگە سۆزلەپ كەلدۇق، دۆلەت مەجلىسى جۇڭگوغا بېرىلگەن سودىدا ئېتىبار بېرىشنى ئەمەلدىن قالدۇردى. دۆلەت مەجلىسى جۇڭگونى تەرەققىي قىلىۋاتقان دۆلەت دېگەن بۇ ئۇقۇمنى، بۇ فورمۇلىنى ئەمەلدىن قالدۇردى. جۇڭگو تەرەققىي قىلىۋاتقان دۆلەت ئەمەس. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ھازىرغىچە تەرەققىي قىلىۋاتقان دۆلەت دېگەن نام بىلەن جۇڭگوغا بېرىۋاتقان ياردەم پۇلىنى ئەمەلدىن قالدۇردى. مانا مۇشۇنداق تالاي-تالاي خىزمەتلەر ئوتتۇرىغا چىقىپ بولدى. ئۇ يان تەرەپتىن دۆلەت مەجلىسىنىڭ بەزىدە ئالدىدا، بەزىدە يان تەرەپتىن بەلگىلەۋاتقان سىياسەتلىرى ئاساسىدا جۇڭگوغا قارىتىلغان بۇ سىياسەتلەر تامام ئۆزگەردى. بۈگۈن شۇنداق پۇرسەتتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ يەر شارلىشىش ئاخىرلاشتى. بۇنىڭ مەنىسى نېمە، ۋەتەندىشىم؟ ۋەتەندىشىم، يەر شارلىشىش ئاخىرلاشتى. جۇڭگو، بىز ساڭا بەرگەن پۇرسەت تۈگىدى، ئاخىرلاشتى، تاماملاندى. جۇڭگو، سەن بۇ پۇرسەت ئىچىدە باي بولدۇڭ، دوللار خەجلىدىڭ، ئاخىرى ئىقتىساد تاجاۋۇزچىسىغا ۋە قوراللىق ئىككىنچى بىر رايونغا، ئۆلكىگە تاجاۋۇز قىلىدىغان مۇستەبىت جاھانگىرغا ئايلاندىڭ. ئەمدى توختاپ قال، بۈگۈن يەر شارلىشىش ئاخىرلاشتى. مۇشۇ پۇرسەتتە جۇڭگوغا يارىتىپ بەرگەن پۇرسەتنىڭ ھەممىسى ئاخىرلاشتى. شۇ سەۋەبتىن بۈگۈن رېنمىنباۋ دېدىكى، ھازىر كارتېنېرلار پورتلارغا، پورتلار سۇپىسىغا دۆۋىلەندى، تاغدەك دۆمىلەندى. جۇڭگونىڭ تاشقى سودىسى گۇمران بولدى. تۈنۈگۈن جۇڭگونىڭ ئىچكى سودىسى، ئۆي ئىمارەت تىجارىتى گۇمران بولغانىدى. ئەمدى قانداق قىلىش كېرەك؟ چارە يوق. پەقەتلا بىر چارە بار. ناھايىتى ئىلغار، ناھايىتى چىرايلىق چارە. ئۇ چارە نېمە؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ قىزىل بايرىقىنى يەرگە تاشلاش، يەرگە ئۇرۇپ چۈشۈرۈش. جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىكىدىكى بۇ ئىمپېرىيەنى پارچىلاش، ئۆز ئەسلىگە قايتۇرۇش، مانجۇرىيەنى ئۆز ئەسلىگە قايتۇرۇش، ئۇيغۇرىستاننى ئۆز ئەسلىگە قايتۇرۇش، تىبەتنى ئۆز ئەسلىگە قايتۇرۇش، قايتۇرۇش. مانا بۇ قايتۇرۇش، يەنى ئۆز قىياپىتىگە قايتىپ كېلىش. سۈنئىي قۇراشتۇرۇلغان جۇڭگو، سۈنئىي قۇراشتۇرۇلغان جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى پارچىلىنىشى كېرەك ۋە گۇمران قىلىنىشى كېرەك. مانا بىزنىڭ تەلىپىمىز بۇ. ۋەزىيەتنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ياراتتى. ما بىزنىڭ تەلەپلىرىمىز. بىزدەك ئاددىي پۇقرالارنىڭ، زۇلۇم-سىتەمگە ئۇچرىغان پۇقرالارنىڭ، ئۇيغۇرلارنىڭ، تىبەتلەرنىڭ ئارزۇسى دەل مانا مۇشۇ. بىز بۈگۈن ئارزۇلىرىمىزنى قويۇپ، نېمە دېدۇق، نېمىگە قوشۇپ ئېيتتۇق؟ تۈنۈگۈنلەردىن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ يەر شارلىشىش ئاخىرلاشتى دېدى پۈتۈن دۇنياغا. شۇنداقلا شۇ مۇناسىۋەتتە نېمە ئىش بولدى؟ جۇڭگوغا بېرىلگەن پۇرسەت تامام تۈگىدى. ۋەتەنداش، تامام تۈگىدى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۈگۈنكى ۋەزىيىتىمىزگە باھا بەرسەك، ئىش ئاشۇنداق بولىدۇ. تاموژنا بېجى، تۈنۈگۈن نېمە دېدۇق؟ بۈگۈن 70 پىرسەنتكە يەتتى، مانا كۆردىڭىزمۇ؟ ئىقتىسادشۇناسلار. مەسىلەن، بۇ ماۋزۇ نېمە ئىدى؟ ماۋزۇنى ئوقۇۋېتەي. پىرېزىدېنت دونالد ترامپ پۈتۈن دۇنياغا يەر شارلىشىش دەۋرىنىڭ ئاخىرلاشقانلىقىنى ئېلان قىلدى ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 3-كۈنى ۋول كوچىسى گېزىتى تور بېتىدە ئېلان قىلىندى. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھازىرغىچە كۆرۈلۈپ باقمىغان تاموژنا بېجى سىياسىتى ئېلان قىلىپ، چاقماق تېزلىكىدە ئۇرۇش ئېلان قىلىپ، ئامېرىكا ۋە چەت ئەل شىركەتلىرىگە ئېنىق بىر ئۇچۇر، يەر شارلىشىش ئاخىرلاشتى، دېگەن ئۇچۇرنى يەتكۈزدى. بۇنىڭ ئىقتىسادشۇناسلار نېمە دېدى؟ شۇنداق مۆلچەرلىدىكى، جۇڭگو ھازىر دۇچ كەلگەن تاموژنا بېجىنىڭ باج نورمىسى 65 پىرسەنتتىن 70 پىرسەنتكە يەتتى. بىز تۈنۈگۈن سىلەرگە 54 دېگەنمىدۇق؟ مانا كۆرۈڭ، بۈگۈن ئەمدى 65 پىرسەنتتىن 70 پىرسەنتكە يەتتى. ۋيېتنامغا قويۇلغان تاموژنا بېجى 46 پىرسەنتلىك، كامبودژاغا قويۇلغان تاموژنا بېجى 49 پىرسەنتلىك. بۇنىڭ مەنىسى نېمە، ۋەتەنداش؟ خىتاينى ئېمبارگو قىلدى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئېمبارگو قىلدى. ئۇيغۇرلار مەسىلىسى، ئۇيغۇرنىڭ، مەسىلەن، مەجبۇرىي ئەمگىكى بىلەن ئىشلەنگەن مەھسۇلاتلار مەسىلىسى ئوتتۇرىغا چىقتى. خىتاي بۇ ئېمبارگودا ئامېرىكىغا بىۋاسىتە كىرەلمەي، سودا تىجارەت بىلەن ئاخىرى مالايشىيا، كامبودژا، ۋيېتنام دەيدىغان دۆلەتلەرگە چىقىرىپ، شۇ يەردە ماركا ئالماشتۇرۇپ، سۈپەت ئالماشتۇرۇپ، سان ئالماشتۇرۇپ، ئاشۇ دۆلەتلەرنىڭ ماركىسىنى چاپلاپ، شۇ ئارقىلىق ئامېرىكا بازارلىرىغا ئېلىپ كىردى. بۈگۈن مۇشۇ مەسىلىدە ئاۋۋال بىز ئۆتكەندە سۆزلىگەن ئىدۇق سىلەرگە، مالايشىيا جۇڭگونى كۆتەكەشىڭنى دېدى دېدۇق. چۈنكى شۇ ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرى مالايشىياغا ئاگاھلاندۇرۇش بەردى. كۆتەكەشىڭنى دېيىشكە مەجبۇر بولدى. جۇڭگو كۆتەكەشىڭنى دېدۇق. ھازىر ۋيېتنام بىلەن كامبودژا جۇڭگونى كۆتەكەشىڭنى دېمىگەن ئىدى. مانا بۈگۈن بىر ۋيېتنامغا 46 پىرسەنتلىك تاموژنا بېجى، كامبودژاغا 49 پىرسەنتلىك تاموژنا بېجى قويۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ چىدىساڭ مانا. چىدىغانغا چىقارغان ئىش بۇ سودىگە، چىدىمىساڭ ئانا. ھازىر بۇ يول، يەنى خىتاينىڭ باشقا دۆلەتلەرگە مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەنگەن مەھسۇلاتلارنى باشقا دۆلەتلەرگە ئېكسپورت قىلىپ، شۇ دۆلەتلەردە ئالماشتۇرۇپ، ماركا چاپلاپ، ئامېرىكا بازارلىرىغا ئېكسپورت قىلىدىغان يولى ئېتىلدى. 40 پىرسەنتلىك تاموژنا بېجى ۋيېتنام، 49 پىرسەنتلىك تاموژنا بېجى كامبودژا. نېمە بىر چىۋىندەك قەلەندەر دۆلەتلەرغۇ؟ كۆتۈرەلەمدۇ مۇشۇ باجنى؟ مۇشۇنىڭغا بەرداشلىق بېرەلەمدۇ؟ بېرەلمەيدۇ. نېمە دەيدۇ؟ جۇڭگو بولدى، توختات، بىزنى ئامان قوي، بىزنى ياشىغىلى قوي، ئەتىل دەيدۇ. جاھان مانا مۇشۇنداق، ۋەتەنداش. ۋاقتى كەلگەندە جاھان مانا مۇشۇنداق. مەن دېدىمغۇ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتىنى خۇدا تەيىنلەيدۇ. ئامېرىكا خەلقى بېلەت تاشلاش بىلەن تاللاپ ئالىدۇ. بۇ قېتىم ئامېرىكا خەلقى پىرېزىدېنت دونالد ترامپنى ئامېرىكىغا پىرېزىدېنت قىلىپ تاللاپ ئالدى. دېمەك، بۇ يەردە خۇدانىڭ مەقسىتىمۇ بار. شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭمۇ سىياسەت مەقسىتى بار.